موجاں وچ۔ شاہ آکھے ارے ݙیکھو، اے پنج تن دی نشانی ہے، جن و بشر جاہل، ملائکہ کوں حیرانی۔ مسلمانو، جݙاں جان نثار شہید ہووݨ لڳ ڳئے، جݙاں اپݨے شہید ہووݨ لڳ ڳئے، جݙاں ساتھی شہید ہووݨ لڳ ڳئے، امام عالی مقام اپݨے ساتھیاں دے لاشیں کوں چا کے جݙاں خیمے پاک دے اندر ویندن، مسلمانو، ہک مستور ٻول پوندی ہے، فرمایا، اے حسین، اے ٻچہ 6 مہینے دا، اے شہزادہ 6 مہینے دا، اپݨی پاک زبان وچوں کوئی ڳالھ الویندے، ساکوں ایندی ٻولی دی سمجھ نہیں آندی، مہربانی فرما ہاں، ایں 6 مہینے دے علی اصغر نال آپ چا الوا ہاں۔ مسلمانو، امام عالی مقام فرمیندن، لوگو، جنہاں دی ٻولی ٻیا کوئی نہیں سمجھدا، انہیں دی ٻولی میں حسین آپ سمجھدا۔ آپ پنگھوڑے دے قریب آندن۔ مسلمانو، پتراں والے ٻیٹھے ہو، اولاداں والے ٻیٹھے ہو، 6 مہینے دے علی اصغر سئیں کوں جݙاں امام حسین اپݨے ہتھ تے چا کھڑدن، فرمیندن، ٻچہ، کیا ڳالھ ہے؟ توں الا، میں بابا تیݙی ڳالھ سݨدا۔ مسلمانو، 6 مہینے دا شہزادہ ٻول پوندے، او سوہݨا لال ٻول پوندے، فرمیندے، بابا، میں سݨے وی توں حسین وݙا صابر ہیویں۔ فرمایا، ٻچہ، تیکوں میݙے صبر اچ کیڑھا شک ہے؟ ہݨ پتر تھی کے پیو دے امتحان گھندے۔ فرمایا، ٻچہ، بابا سئیاں، اولاد ہر کہیں دی مر ویندی ہے، جوان ٻچے ہر کہیں دے مر ویندن، پیو ماء وی صبر کر ویندن۔ بابا، تیݙے صبر دا تݙاں مل پوسی، جݙاں تلی تے مس ایہو پھل پوسی۔ آپ فرمیندن، ٻچہ، اگر تیݙا ارادہ تھیا کھڑے، آ میں حسین دی منڈی کوں نرخ لڳا کھڑے، ڄل میں تیݙی قیمت ہی پواواں۔ جݙاں 6 مہینے دے شہزادے کوں چا کے، علی اصغر سئیں کوں چا کے حضرت امام حسین، مسلمانو، کوفیاں تے شامیاں دے میدان جنگ آلے پاسے پہنچدن، ہک کوفی ٻول پوندے، آہدے، حسین، ہݨ قرآن چا کے میلہ ٹور کے گھن آئیں جو میں جنگ نہ کریندا۔ آپ فرمیندن، پلیتو، تہاکوں شرم تاں نہیں آندی؟ جھیڑا ہیوے تاں حسین نال ہیوے، ݙکھ ہیوے تاں امام حسین نال ہیوے، میݙے 6 مہینے دے علی اصغر نال تاں نہیں۔ میں اپݨا ٻچہ اے قرآن نہیں چا کے آیا، بلکہ ناطق قرآن گھن کے آیا۔ مسلمانو، او خولی لعین ٻول پوندے، آہدے، وے امام، اگر ٻچہ چا کے آئے، ایندے منہ توں کپڑا لہا ہاں۔ مسلمانو، جݙاں حضرت امام حسین نے اپݨے معصوم ٻچڑے دے چہرے توں کپڑا لہایا تے ظالم نے تیر مارے۔ مصطفیٰ کریم دے شہزادے دے ڳلے تے تیر لڳے، اس معصوم دے پیارے ڳلے تے، نرم و نازک ڳلے تے جݙاں ظالم دا تیر آ کے لڳے تے ماں دے پلائے ہوئے کھیر دی دھاڑ لڑھ ڄلی ہے۔ ماں دا، اماں دا پلایا ہویا کھیر حلقوم دے راہ توں نکل ڄلے۔ مسلمانو، بابا پتر والے پاسے ݙیہدے، ٻچہ بابے آلے پاسے ݙیہدے، ٻچہ پڑھدے الحمدللہ، بابا اڄ میݙا ݙودھ، اڄ میݙا کھیر نانے محمد کریم دے دین دے راہ تے لڳ پئے وی۔ مسلمانو، جوان ہتھاں تے چئی آندے، رنگدار چادر اتے وچھائی آندے، گھر دے اندر تشریف گھن آندے، آ کے اپݨی گھر والی کوں فرمیندے، اے اصغر دی اماں، اپݨے ٻچے کوں سنبھال، پاݨی پیتس تاں بہتر ہے، نہ تاں ولا پاݨی پلا چا۔ مسلمانو، جݙاں کونین دی والی، نبی دی دلہن، نبی علیہ الصلوٰۃ والسلام دے شہزادے جݙاں چہرے توں کپڑا لہیندے، معصوم دے چہرے توں جݙاں کپڑا لہیندے نے تے اکھ وچوں ہنج لڑھ ڄلدی ہے۔ فرمیندے نے، اصغرا، اساں تاں کہیں دے ٻال کوں ݙکھ نہ ݙتا، ظالم ساݙے ٻالاں کوں تیر مارݨ لڳ ڳئے، پر میں اللہ دی رضا تے راضی ہاں۔ آ کے ٻچے کوں پنگھوڑے تے سمیندی ہے۔ مسلمانو، 7 سالاں دی ٻچی حضرت امام حسین دی قریب آ کھڑدی ہے، آہدی ہے، اماں، مہربانی فرما ہاں، میکوں بھرا دا منہ ݙیکھݨ ݙے ہاں۔ آپ فرمیندے، ٻچہ، توں بھرا دا منہ نہ ݙیکھ، توں بھیݨ ہے پئی، تیݙا دل ݙاڈھا نازک تے نرم ہے، توں برداشت نہ کر سڳسیں جیڑھی مہمانی امت مصطفیٰ دی ݙتی ہے۔ مسلمانو، ٻچی عرض کریندی ہے، اماں، مہربانی فرما چا، اڄ تریجھی ݙیہاڑ ہے، ساݙا پاݨی بند ہے، جݙاں میکوں تریہہ لڳدی ہے، میں اپݨے معصوم بھرا علی اصغر دا چہرہ ݙیہدی ہاں، میݙی تریہہ لہہ ویندی ہے۔ مہربانی فرما چا، میکوں اپݨے اپݨے بھرا دا چہرہ ݙکھا چا۔ مسلمانو، جݙاں ٻچی نے چادر دا پلو لہائے تے دید بھرا دے چہرے تے پوندی ہے، لڑھدی ہوئی ہنج روک کے فرمیندی ہے، علی اصغر، میکوں آسرا ہا، عید دا ݙیہاڑا تھیسی، توں میں بھیݨ دی سنبھال لہسیں، اڄ میکوں آسرے ݙیوݨ والا ہی کوئی نہیں رہ ڳیا۔ مسلمانو، او ٻچی چلدی ہوئی ہوا کوں حکم ݙیندی ہے، اے ہوا، اس ظالم کوں ونڄ کے میرا سنیہا ݙیویں، اے شالا ترٹ تیر کمان پووی ظالما، میݙی لوری دی راند ونڄایو، کیڑھا منہ ݙکھلیسیں محمد کوں، تے نہ شرم رسول توں آیو۔ بھڄ ڳئی رونق اے میݙے ویہڑے دی او، میݙا جڳ دا چراغ بجھایو۔ نہ بھلسم دل توں کوثر، جیڑھا پاݨی آن پلایو۔ آہدے ݙیکھ کے حالت ٻچڑے دی، ول نوح بتول دی ٻولی۔ اکھے کپ وی گھنو لہا پینگھے دیاں، ہݨ کیکوں ݙیسوں ول لوری۔ بھلا نال معصوم دے کیتی ہے، جیڑھی نانے دی امت گھولی۔ اے ایویں اڄڑ کے مرسن کوثر، جنہاں اڄاڑی اے وسدی جھولی۔ ݙوہیں جہاناں دی کائنات سیدہ طیبہ قریب آندی ہے، فرمیندی ہے، ہوا، ونڄ کے اس ظالم کوں میݙا وی سنیہا ݙیویں چا، جئیں میݙے بھتیجے کوں تیر مارے، جئیں علی اصغر کوں تیر مارے، ونڄ کے میݙا سنیہا وی ونڄ پچاویں تے آکھیں چا، شالا ترٹ، زور دا آکھو چا ذرا، سبحان اللہ۔ اے نہ مدینہ شفاعت نصیب ہووی تے نہ ہووی دین ایمان، نہ حج زکوٰۃ نماز تے روزہ تے نہ تھیوی حفظ قرآن۔ ݙوہیں جہانیں شرمندے رہسو تے نہ رہسے پاک زبان۔ نسل ہرمل دی پٹ مرسی کوثر، بی بی پاک دا اے فرمان اے۔ کربل والے سیداں دی پردرد کہانی ہے، جن و بشر جاہل ملائکہ کوں حیرانی ہے۔ اے تیراں دے تلے بسمل، اے سید نماز پڑھی، سر نیزے توڑے چڑھیا، اے منزل نہ کری چھوڑی، اے سر نیزے توڑے چڑھیا، اے منزل نہ کری چھوڑی۔ سب ملک فلک آکھن اے دین دا بانی ہے، جن و بشر کیا ہن، ملائکہ کوں حیرانی۔ زور دا آکھو چا سبحان اللہ۔ اللہ تعالیٰ تہاݙا اے ٻاہݨا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ تہاݙا غم حسین دے اندر ٻاہݨا خالق کائنات قیامت آلی ݙیہاڑ واسطے ذریعہ نجات چا بݨاوے۔ مسلمانو، جیویں اساں امام عالی مقام دے نال محبت تے عشق رکھدے ہیں، ایویں امام حسین نے اپݨا آخری عمل کر کے وی ساکوں کوئی سبق ݙتے۔ اگر کنہیں نے تاریخ پڑھی ہووے، علماء کرام کولوں سݨا ہوسی، جݙاں محبوب مصطفیٰ دے پیارے نواسے نے آخری سجدہ ݙتے، آکھو سر انج ہا، دھڑ انج ہا، دھڑ نوک سنان تے رب دے قرآن دی منزل ویندا پڑھدا ہا، تے دھڑ کربلا دے میدان تے اللہ اکبر دی تسبیح کھڑا پڑھدا۔ جیویں پڑھیے نماز نواسے نبی، کوئی نال مصیبت پڑھدا ݙکھائے۔ جیڑھے جیڑھے عاشق ٻیٹھے ہو حضرت امام عالی مقام دے، اچی آواز نال آکھو ذرا۔ ݙوہیں ہتھ چا کے آکھو چا۔ اللہ سئیں جیڑھا زور دا آکھسی امام عالی مقام دے نال شفاعت نصیب فرماوے۔ مصطفیٰ کریم دا نواسہ تہاݙی شفاعت کریسی۔ زور دا آکھو ذرا سبحان اللہ۔ جیویں پڑھیے نماز نواسے نبی، کوئی نال مصیبت پڑھدا ݙکھائے۔ اے سر سجدے ہووے ہووے، ڳل تے خنجر سئیں نماز پڑھݨ دا ول سکھلائے۔ اے سر سجدے ہووے ہووے، اے ڳل تے خنجر سئیں نماز پڑھݨ دا ول سکھ۔ او تتی ریت اتے گزران ݙیسے، کٹھا سامݨے پتر جوان ݙیسے، اے کٹھا سامݨے پتر جوان ݙیسے، اے کالے جوڑا تھام کے سید سئیں ودا پتر جوان دی لاش اٹھائے۔ جوانی والے پتر تہاݙے کولوں، تہاݙے سہراں دے اندر موجود ہوسن، تہاݙے حرم دے اندر موجود ہوسن، تہاݙے مونڈھیاں تے لاݙ کیتا ہوسن۔ مسلمانو، او وی تاں حسین دا ڄایا ہا۔ 18 سالاں دا مس لہندا نوجوان ہا۔ امام عالی مقام اپݨے خیمے دے اندر موجود ہن، جنگ لڳی ہوئی ہے، جانثار شہادتاں پیش پئے کریندن۔ اتنے تے مسلمانو، امام دی دید پوندی ہے، سامݨے نوجوان ٻچڑا، مس لہندی وا ݙاڑھی والا، جیڑھا ساری شکل محمد مصطفیٰ دی ہے، ہم شکل محمد مصطفیٰ۔ سوہݨا علی اکبر سئیں ہولے ہولے چلدے ہوئے بابے دے قریب آندن۔ بابا پچھݨا کریندے وے، اکبرا! جی بابا۔ اڄ تیݙی ٹور میکوں ایویں ݙسدی ہے جیویں کوئی مسافری تے ویندا ہووے، جیویں کوئی ٻچہ وطن چھوڑ کے مسافر پیا بݨدا ہووے۔ ہاں میݙا بابا، مہربانی فرما چا، میکوں تقدیر دا ڳانہ ہی ٻنھ چا، میکوں آخری حق وی ادا کر چا۔ اڄ میکوں شمشیر نانے دی، شمشیر بابے دی ہتھ اچ پکڑا چا۔ میں وی ونڄاں، ونڄ کے میدان جنگ اچ اپݨی جوانی دے جوہر ݙکھائی آواں۔ مسلمانو، حضرت امام عالی مقام دی ہنج لڑھ ڄلدی ہے۔ فرمیندن، ٻچہ، اڄے جانثار موجود ہن، اڄے ٻئے رشتہ دار موجود ہن، اڄے جنگجو صحابہ موجود ہن۔ میݙا ٻچہ، توں ہم شکل محمد مصطفیٰ دی ہے۔ میݙا ٻچہ، جݙاں ساݙا گھرانہ مونجھا تھیندا ہا، تیکوں سامݨے چا ٻلھیندے ہاسے، محمد کریم دے نظارے ملݨ پئے ویندے ہن۔ سوہݨا پترا، توں اڄے اتھائیں آرام تے رہ ونڄ۔ مسلمانو، ٻچہ عرض کریندے، بابا، مہربانی فرما چا، جمعے the time قریب تھیوݨ والا ہے، میکوں حیدری دستار وی عطا چا کر، میکوں حیدری تلوار وی عطا چا کر، میں انہاں کوفیاں تے شامیاں کوں جنگ دا راہ ݙکھائی آواں۔ آپ فرمیندن، میݙا پترا، میں تیکوں بھیڄینداں، پر تیݙی اماں غیر کفو دی ہے، کل ایں نہ آکھیں جو میݙے کنے اجازت نس منگی، میݙے کنے نہیں آیا۔ ٻچہ، لڳا ونڄ اپݨی اماں دے کولوں، ونڄ کھیر دا حق ہی بخشائی آ، تقدیر دا ڳانہ ہی ٻدھائی آ، ول قسمت ہوسی ولا آ ولسوں۔ مسلمانو، جݙاں نوجوان علی اکبر مس لہندا 18 سالاں، مس لہندی ݙاڑھی والا 18 سالاں دا نوجوان علی اکبر سئیں چلدا ہویا خیمے دے قریب آندے، پتہ انہاں کوں اے لوگو، صاحب اولاد تے ٻیٹھے ہو، ہوندی اولاد ہے ہر کوں پیاری۔ کیا جیوݨ اوں ماء پیو دا لوگو، جنہاں دی ڳئی ہے صف ٻچڑیں دی ماری۔ او دل کیویں یارو تکڑے تھئے، جتھاں پھیری ہے موت ٻوہاری۔ اڄ جڳ انصاف کرے چا کوثر، کیویں سید نماز گزاری۔ جݙاں اماں دی دید ٻچڑے دی پیشانی تے پوندی ہے، مسلمانو، ماء دی اکھ وچوں ہنج لڑھ ڄلدی ہے۔ فرمیندی ہے، اکبرا، اڄ تیݙے پیر میکوں ایویں ݙسیندن جیویں کوئی ٻچہ وطن چھوڑ کے مسافری دو پیا ویندا۔ مسلمانو، ٻچے آ کے اماں دے سینے، اماں پاک دے نال آ کے سلام ولائے۔ فرمایا، اماں مہربانی فرما چا، میکوں کھیر دا حق ہی بخش چا، میکوں تقدیر دا ڳانہ ہی ٻنھ چا، قسمت ہوسی ولا آ ملساں۔ مسلمانو، ایہا ڳالھ جوان ٻچے دے الاوݨ ہا، اماں دے اکھاں وچوں آنسو دا آوݨ ہا۔ فرمیندی ہے، میݙا ٻچہ، تیکوں کھیر دا حق ہی بخشینی آں، تقدیر دا ڳانہ ہی ٻدھے۔ پر ہک ڳالھ ہے، توں من تے میں ماء تیݙے کنے منوینی آں۔ اماں، او کیڑھی ڳالھ؟ فرمایا، ٻچہ، جݙاں کہیں دا پتر ڄمدے، ہر ماء آس کریندی ہے۔ ٻچہ، جݙاں توں ڄمیا ہاویں، میں دل اچ امید پئی ہئی، تیݙے ناں دا جوڑا بݨایا ہامی، جو جݙاں اکبر جوان تھیسی، جنج حلب دے پاسے نیساں، جݙ پرنیساں، ایہا پوشاک پویساں۔ ٻچہ، اڄ شادی دے ماݨ مک ڳئے نی، اڄ خوشیاں دے آسرے ترٹ ڳئے نی۔ ایہا منت ماء غریب تے لا چا، ایہو شادی آلی پوشاک پا کے میکوں ویڑھے اچ ٹر کے ݙکھا چا، جو اکھیں ماء دیاں ݙیکھ گھنن، جو پرنے ہوئے ٻچے کیویں ول حویلی دے اندر آندے رہندن۔ مسلمانو، علی اکبر سئیں فرمیندے، اماں سمجھ نہیں آندی، پٹھیندی مرنے والے پاسے پئی ایں، پوشاکاں پرنے والے پاسے دیاں پئی پویندی ایں۔ آپ فرمیندے، ٻچہ، قیامت دی ݙیہاڑ ہوسی، ہر ماں ناز کر کے آکھسی، کوئی آکھسی میں 18 سالاں دا جوان اللہ دی راہ تے ݙتا ہا، کوئی آکھسی میں 16 سالاں دا ٻچہ اللہ دی راہ تے قربان کیتا ہا، کوئی آکھسی میں 6 سالاں دا جوان اپݨا ٻچہ اللہ دی راہ تے قربان کیتا ہا۔ میں وی آکھساں بیبیاں، میں وی اپݨے ٻچڑے کوں گھوٹ بݨا کے اللہ دی راہ تے قربان کیتا۔ آپ فرمیندن، اماں، جے ایں ارادے تے پویندی ایں، توں چا گھن آ، میں پا ݙکھاواں۔ واہ واہ واہ، زور دا آکھو ذرا۔ جݙاں اماں پوشاک چا کے آئی ہے، مسلمانو، حضرت علی اکبر سئیں جݙاں پوشاک پائی ہے، رب دی رحمت مرحبا دیاں ویلاں کھڑی ݙیندی ہے۔ پھپھو آ کے ٻچے دی مسلاں دی ݙاڑھی دیاں پالاں کھڑی چمدی ہے۔ 7 سالاں دی معصوم بھیݨ آ کے علی اکبر سئیں دے ہتھ دیاں ہتھیلیاں کھڑی چمدی۔ تے جݙاں تقدیر ایہو منظر ݙیہدی ہے، مسلمانو، ٻچہ جݙاں ہولے ہولے قریب آندے، آہدے، اے پا پوشاک شادی والی اکبر جݙاں وچ ویڑھے دے آیا، اے سݙ کر بیبیاں کوں ٻیلی سخن ایہو فرمایا، ݙیوو مبارک تساں بیبیاں میکوں، میں اکبر کوں پرنایا، میݙا سال 18 دا پورھیا ہا، رب کیتے ہݨ وی سجایا۔ مسلمانو، اماں آ کے قریب ٻلہیندی ہے، پھپھو آ کے مبارکاں ݙیندی ہے۔ اتنے تے حضرت امام عالی مقام مستورات دے خیمے دے قریب آ ویندن، فرمیندن، اکبرا، دیر نہ لا، ماں پیو دا دل ݙاڈھا نازک ہوندے وی، ٻچہ متاں تیݙی جوانی تے ݙیکھ کے، جوانی تے کہیں دی دید پووے، دل ہل پووے، میݙی صبر دی چادر کوں داغ لڳ ویسی۔ اکبرا، جلدی آ، میݙا وقت وی قریب تھیوݨ والا ہے۔ مسلمانو، علی اکبر سئیں جݙاں خیمے توں ٻاہر تشریف گھن آندن، ایمان والیو، جݙاں باپ دی، پیو دی دید علی اکبر سئیں دے پاک چہرے تے پئی ہے، آکھو امام دی ہنج لڑھدی ہے۔ حضرت علی اکبر سئیں فرمیندن، بابا، توں تاں وݙا صابر ہاویں، ساکوں صبر دے سبق سکھیندا ہاویں، اڄ تیݙے چہرے توں ہنج کیوں لڑھ ڄلی ہے؟ آپ فرمیندن، اکبرا، توں ہی غلطی تے کوئی نہیں، میݙا پترا، تیں جیہے جوان ٻچے سنگار کے موت دے پاسے پٹھ ݙیوݨ سوکھی ڳالھ تاں نہیں ہوندی۔ اللہ دی رضا دا طالب ہاں، رب دی رضا من کے تیرے جیہے ہزاراں ٻچے ہوون، رب دی رضا تے قربان کر ݙیواں۔ مسلمانو، حضرت امام عالی مقام نے گھوڑے دی رکاب پکڑی ہے، فرمایا، ٻچہ، گھوڑے تے تیار ہو، گھوڑے تے سوار ہو۔ آپ فرمیندن، بابا، مہربانی فرما چا، دنیا دا انوکھا قانون ہے، جݙاں ٻچہ جوان تھیندے، پیو ماں گھوڑے دی سواری کریندن، پتر آ کے گھوڑے دیاں مہاراں پکڑیندن۔ اڄ میں قدرت دا ٻیا رنگ ݙٹھے وی، میں جوان بابا سواری پیا کریناں، توں ٻڈھڑا بابا گھوڑے دی لگام پیا پکڑیندیں۔ آپ فرمیندن، اکبرا، میکوں اپݨے گھوڑے دی لگام پکڑݨ توں نہ روک، تیݙی ساری شکل محمد کریم دی ہے، تیݙے گھوڑے دی رکاب دا پکڑݨ ہی ثواب ہے۔ مسلمانو، جݙاں علی اکبر سئیں گھوڑے تے سواری کیتی ہے، رکاب ہتھ اچ پاتی ہے، ٹر ڄلن خیمے دے وچوں، آہدے، وچوں خیمے دے ہے اکبر سئیں جݙاں لڳا ٹورݨ گھوڑا، پچھوں وی گھوڑے تے ٹردا آندے یارو حسین وی تھوڑا تھوڑا۔ جݙاں پتر دی نگاہ بابے دے چہرے تے پئی ہے، ہتھ ٻدھ کے آہدے، بابا، مہربانی فرما چا، میں وی جوان پتر ہاں، تیݙے ٻڈھیپے کوں ݙیکھ کے برداشت نہ کر سڳدا۔ بابا، مہربانی کر، میکوں خوشی نال روانہ فرما چا۔ مسلمانو، علی اکبر دی کنڈ ٹھپی ہے، جݙاں پتر کوں میدان جنگ اچ بھیڄے، شہزادہ جݙاں میدان دے اندر پہنچدے، امام دا لال مسلمانو جݙاں حیدری تلوار گھن کے میدان جنگ دا رخ کریندے، جیڑھے پاسے مسلمانو تلوار الریندے، فوجاں دیاں فوجاں، صفاں دیاں صفاں مٹ ویندین، جیڑھے پاسے تلوار مریندے، ہزاراں کوفیاں کوں فنار کر ݙیندے۔ پر جݙاں تریہہ لڳدی ہے، ایویں بابے دو خیمے دو منہ کر کے آہدے، بابا پاݨی، بابا پاݨی، ہک گھٹ۔ پاݨی دا ݙیویں ہا چا، میں انہاں کوفیاں تے شامیاں کوں جنگ دا نقشہ تبدیل کر کے ݙیواں ہا۔ مسلمانو، جݙاں تریہہ لڳی ہے، جوان دوڑ کے بابے دے قدماں چ آندے، بابا مہربانی فرما ہا، متاں مشک دے اندر ہک گھٹ پاݨی دا موجود ہووے، میکوں عطا چا کر، میں ونڄ کے جنگ دا نقشہ وٹا ݙیواں۔ مسلمانو، آپ فرمیندن، اکبر آ، میں حسین ہاں، اسماعیل دی جد اچوں ہاں، میݙے کھریاں اچوں ہی پاݨی نکلسی، میں پاݨی دا محتاج نہیں، روزہ رکھی کھڑاں اللہ دی رضا دی خاطر۔ پترا، روزہ رکھیے سے دنیا دے پاݨی نال، ونڄ چھڑیسوں حوض کوثر دے پاݨی۔ آپ نے مسلمانو، تاریخ والے لکھدن، کربلا دے میدان تے اپݨے پیر کوں زور دا زمین تے مارے، پاݨی دا چشمہ جاری ہوئے۔ آپ فرمیندن، اکبر آ، دنیا دا پاݨی پیویں تاں ایہی، حوض کوثر دا پاݨی پیویں تاں حوراں پیالے جھلی کھڑیاں نی۔ آپ فرمیندن، بابا، ایں پاݨی کوں حکم ݙے، اے واپس ول ونڄے، متاں کہیں معصوم دی دید پووے، ساݙی صبر دی چادر کوں داغ لڳ ونڄے۔ بابا، روزہ رکھیے سے دنیا دے پاݨی نال، ونڄ چھڑیسوں حوض کوثر دے۔ سبحان اللہ۔ مسلمانو، ول جو جوان نے تلوار سنبھالی ہے، ونڄ کے ہزاراں کوفیاں کوں فنار کیتے، پر ہک ظالم نے برچھی دا پھل حضرت علی اکبر سئیں دے سینے چ اتارے۔ جݙاں برچھی دا پھل سینے تے لڳے، آپ خیمے والے پاسے منہ کر کے فرمیندن، بابا، آ ہݨ جوان ٻچڑے دی لاش دا سئیں تھی۔ مسلمانو، حضرت امام عالی مقام جلدی نال دوڑ کے اپݨے ٻچڑے دی لاش کوں چا کے گھن آندن۔ آ کے میدان جنگ دے اندر، کربل دے میدان دے اندر جوان جھولی وچھائی ٻیٹھے، نوجوان ٻچڑے دی لاش کوں رکھی ٻیٹھے، رنگدار چادر اتے وچھائی ٻیٹھے۔ اوندے کولوں پچھو جیڑھا دید اچ دید رلا کے اسلام دی شان بچائی ٻیٹھے۔ آپ نے چادر ٻچے دے چہرے توں جو اٹھائی ہے، مسلمانو، حضرت علی اکبر سئیں کہیں ویلے اکھ بھلیندن، کہیں ویلے اکھ کھلیندن، کہیں ویلے اکھ بند کریندن۔ آپ فرمیندن، اکبر آ، اڄ تیݙے نظارے میکوں ایویں نظر آندن جیویں اماں دی جھولی دے اندر نہ ٻولݨ والا ٻچہ ٻولیندا ہووے۔ ماں سمجھ ویندی ہے جو میݙا پتر کئی شے منگدے، میݙا ٻچہ تیݙی کوئی طلب ہووے۔ آپ فرمیندن، بابا، میں جݙاں مدینے توں ٹریا ہامی، نانے مصطفیٰ دے پاک روضے توں ٹریا ہامی، اپݨی اماں ڄائی دے نال وعدہ کرایا ہامی جو اماں دی ڄائی، قسمت ہوسی ول آساں تیݙیاں خبریں آ کے۔ اتنے تئیں مسلمانو، ہک جوان ہے، ہک مسافر ہے، ہتھ چلدا ہویا میدان جنگ اچ راہ گزر پیا ہوندے، تے جݙاں دید امام عالی مقام تے پئی ہے، قریب آ ویندے، فرمیندے، جوانا، کون تھینے، کیڑھی جاہ دا وسدا ہیں؟ امام پچھݨا کریندن، وے جوانا، کی مصیبت دا ماریا ہیں؟ کوئی ٻچڑا کوہائی ودے، کوئی جوان مرائی ودے؟ آہدے، سوہݨا، نہ کوئی ڄایا ہم، نہ کوئی کوہایا ہم، ایں میدان جنگ اچ راہ گزر تھیاں، ہک کسا لڑدا نظر آیمی، جیڑھے پاسے منہ کریندا ہا، فوجاں دیاں فوجاں الٹ کے رکھ ݙیندا ہا، پر جݙاں تریہہ لڳدی ہئی، ایں خیمے دو منہ کر کے آہدا ہا، بابا پاݨی، بابا پاݨی۔ میکوں اوندی جوانی تے ترس آیمی، میں کندھی فرات توں پاݨی دا پیالہ تاں بھر آیاں، میکوں پیوݨ والا نظر نہیں آندا۔ آپ فرمیندن، جوانا، اوندی کوئی نشانی؟ آکھے، سئیاں، اول جوانی۔ کوئی ٻئی نشانی؟ آکھے، یوسف ثانی۔ کوئی ٻئی نشانی؟ آکھے، سخی ہا تے سخیاں دا ٻچڑا ہی معلوم تھیندا ہا۔ آپ فرمیندن، وے جوانا، اوہو تاں میں حسین دے پتر ہاوی۔ آکھے، سئیں، اوندا ناں کیا ہا؟ سئیں، اوندا ناں میں علی اکبر رکھے۔ مسلمانو، مسافر رنج تھی پوندے، آہدے، سوہݨا جوان ݙسینے، تکڑا جوان ݙسینے، ناں علی اکبر نہ رکھیا ہووے ہا۔ آکھے، کیوں نہ رکھاں ہا؟ آپ فرمیندن، علی اکبر تاں میݙے مرشد حسین دے ٻچڑے دا ناں ہا، تیں اپݨے ٻچے دا ناں کیوں رکھے؟ امام فرمیندن، وے جوانا، اڄ توں ہی میکوں نئیں سنڄاݨدا۔ میں اوہو حسین ہاں جیڑھا محمد دے مونڈھے دی سواری کریندا ہم۔ میں اوہو حسین ہاں جیڑھا نبی دے زلفاں کوں مہاراں بݨیندا ہم۔ اڄ وقت جو آ ڳئے، توں ہی میکوں نئیں سنڄاݨدا۔ مسلمانو، اتنے تئیں بدل گاج ݙیندے، حسین کوئی میں وسا حکم ہووے۔ آپ فرمیندن، بدلا، توں کیا کر سڳدیں؟ آکھے، سئیاں، تساں مہربانی فرماوو، تساں حکم عطا کرو، میں گاج ماراں، اتھائیں پاݨی تے بارش ہو ونڄے۔ آکھو تاں زور دا سبحان اللہ۔ تے امام فرمیندے، اے اللہ راضی تھیوی، او جھڑا کیہے خیر اتے مینہ وسیندے، اڄ پیوݨ والے لݙ ڳئے۔ کائنی، جیہاں گزریاں یاد ݙیویندے۔ اوں ویلے کݙاں ڳیا ہاویں، جݙاں ودے ہن پاݨی پاݨی کریندے۔ اڄ تسے ٻال کوہائی ٻیٹھا، کیہاں مفت دیاں منتاں لیندے۔ اتنے تے ہوا پرواز کر کے آندی ہے، حسین، کوئی میݙے وس دا حکم ہووے۔ آپ فرمیندن، ہوا، وقت قریب تھی ڳئے، جمعے دی نماز the time قریب ہوئے۔ جݙاں میں نانے محمد مصطفیٰ دے روضے توں ٹر ڄلیا ہامی، ݙو کبوتر میݙے نال آئے ہن۔ میں اپݨا وقت مکمل کر کے دنیا توں ٹر ونڄݨے، اے اتھائیں مسافری چ رل ویسن۔ ایویں کر، انہاں کوں اتھوں اݙا چا، روضہ نانے محمد کریم دا ݙکھا چا۔ اے ونڄ کے میݙی بیمار ٻچی کوں سنیہا ݙیون جو ٻچی تانگھاں بھن، تیݙے سڄݨ جھوک لݙا ڳئے۔ مسلمانو، جݙاں ہوا پرواز کیتی ہے، انہاں کبوتراں نے ہوا دے اندر پرواز کیتے، ونڄ کے روضے مصطفیٰ دی دیواراں تے ٻیٹھن۔ جݙاں محبوب مصطفیٰ دے روضے تے ٻیٹھن، مسلمانو، مصطفیٰ کریم دے روضے دیاں دیواراں ہلݨ لڳن، سارے لوگ مدینے دے آ کے ملݨ لڳن۔ تے اوہا مئی بیمار چلدی ہوئی دیوار دے قریب آندی ہے، آہدی ہے، کبوترو، تساں اݙ ونڄو، تساں اڄ آکھݨ آیو، میکوں کلہوکا پتہ ہے جو میݙے سڄݨ جھوک لݙا ڳئے۔ فرمایا، بی بی، تیکوں کئیں آکھے؟ آپ فرمیندن، میں رات جو نانے دی مزار تے ݙیوا ٻالݨ واسطے آئی ہاں، میں جو مصطفیٰ کریم دے روضے تے ݙیوا ٻالے می، میݙا ݙیوا ٻجھ پئے می، ݙوجھی واری ݙیوا ٻالے می، ݙیوا ٻجھ پئے می، جݙاں تریجھی واری نانے سئیں دی مزار تے ݙیوا ٻالݨ لڳی ہاں، نانے سئیں دا حکم ہویا ہے، نہ ٻال توں ݙیوا، ٻچڑا میݙا، ساݙے ٻجھ ڳئے چراغ رتوکے، اتے سڄݨ تیݙے وچ کربلا دے تے شہید تھئے نی کلہوکے۔ تیݙے پیو دی اے شہادت دے ٻچڑا، اڄ جتھ کتھ مل ڳئے ہوکے۔ توں نال صبر دے نبھائیں بی بی، ایں کوفے دا ظالم لوک۔ جیویں پڑھیے نماز نواسۂ نبی، کوئی نال مصیبت پڑھ تاں ݙکھائے۔ سر سجدے ہووے ہووے، ڳل تے خنجر سئیں نماز۔ اے آ نمازاں پڑھوں دل نال ایویں، پڑھی سئیݨ بتول دے لال جیویں، اے پڑھی سئیݨ بتول دے لال جیویں۔ نہیں چھٹ سڳدی اے نماز کوثر تلے خنجر دے رہبر سکھلائے۔ دعا ہے اللہ رب العزت میرا پڑھنا تہاݙا سݨنا قبول فرمائے۔ سبحان اللہ۔ آ ڳئے مہمان۔ اچھا، مہمان آئے۔